مسئلہ پلے ٻنھو کہ عورتاں، اڄ سارا معاشرہ جو خراب تھی ڳئے، وجہ کیا ہے؟ عورت کوں بندے دا احترام نہیں۔ تساں ماشاءاللہ بڑے بزرگ، توجہ والے ٻیٹھے وے، سمجھدار ہی وے۔ اے بدتمیزی، اے گستاخی، اے نافرمانی، گھر کیوں ویران ہے؟ اوندی بنیادی وجہ ایہا ہے کہ اساں اللہ رسول دے احکام کوں چھوڑ ݙتا ہے۔ اڄ حق بݨدا ہے کہ بندہ جݙاں اپݨی ٻچی دی شادی کرے، اوکوں سمجھا تے بھیڄے کہ اے تیݙا خاوند ہے، تیݙا سرتاج ہے، ایندی فرمانبرداری تیݙی ذمہ داری ہے۔ اتھ کے نافرمانی جائز ہے جتھ اللہ رسول دے حکم دی خلاف ورزی ہووے۔ یعنی توں نماز پڑھیں تے بندہ آکھے نماز نہ پڑھ، اتھ کے نافرمانی بندے دی جائز ہے۔ ٹھیک ہے؟ ورنہ اپݨے خاوند دی آکھے میں پیکے وینی ہاں، او بندہ آکھے نہ ونڄ، اتھ کے نافرمانی جائز نہیں۔ ٹھیک ہے؟ عورت نفل پڑھے، بندہ آکھے نہیں پڑھݨے، جائز ہے، نافرمانی نہیں کرݨی۔ سمجھ آئی ہے نا؟ جتھ کے اللہ دے احکام ہوسن، اتھ کے فرمانبرداری اللہ دی۔ جتھ اللہ دے احکام تے فرض نہیں چیزاں، اتھ کے اپݨے خاوند دا حکم جیڑھا ہے، اوکوں مقدم رکھݨے۔ توجہ۔ سبحان اللہ۔ میں ہݨ آخری ڳالھ ہک عرض کر تے انشاءاللہ اپݨا وعظ ختم کریساں۔ تساں چس نال ذرا آکھو چا سبحان اللہ۔ بابا، ہݨ عورت ہک حیثیت نال ماں وی ہے، ٹھیک ہے، ایندے متعلق ہک ڳالھ۔ عورت ماں ہے تے ماں دا مقام جناب اے ہے کہ نبی علیہ الصلوٰۃ والسلام دے پیارے غلام، ماں بھاویں اللہ معاف کرے، جیویں حدیث پاک وچ ہے، حضرت ابو ہریرہ پاک دی ماں ہئی تے ہئی وی مشرکہ، کافر ہئی۔ توجہ ہے، جاڳدے پئے وے؟ کافر ماں ہئی۔ تے ابو ہریرہ صحابی رسول ہے۔ ٹھیک ہے؟ آپ نے جناب توجہ کرو، حضور صلی اللہ علیہ وسلم دی شان وچ گستاخی کریندی ہئی آپ دی والدہ، ابو ہریرہ پاک دی ماں۔ تے ݙکھ تھیوے ہا جو ماں ایݙوں حضور دی شان وچ گستاخی، اݙوں بے ایمان ہے، کافر ہے، مشرک ہے۔ ہک ݙینہہ توجہ فرماؤ، حضور دی خدمت وچ ابو ہریرہ پاک آئے، آ تے آکھݨ لڳے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اڄ اللہ کنوں دعا منگو، میݙی ماں مشرکہ کافرہ ہے، حضور دعا کرو اللہ میݙی ماں کوں اسلام دی دولت عطا فرماوے۔ تے حضور تہاݙی شان وچ گستاخی کریندی ہے، لہذا اڄ دعا فرماؤ چا۔ توجہ فرماؤ مختصراً بالکل۔ حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے اللہ دے دربار وچ ہتھ چا تے ایویں دعا کیتی ہے، اے اللہ، ابو ہریرہ دی ماں کوں اسلام دی دولت عطا فرما۔ توجہ کریسو، اے وہابی دا عقیدہ نہیں، اے حضور دے صحابی دا عقیدہ ہے۔ جیڑھی حدیث پیا سݨوینداں، حضور نے ایویں دعا کیتی ہے حضرت ابو ہریرہ دی ماں واسطے۔ اتھوں ابو ہریرہ فرمیندن، میں حضور دی ڳالھ سݨی ہے، میں اٹھی تے ٹر پیاں گھر آلے پاسے۔ میں جلے گھر ڳیاں، میں دروازے تے دستک ݙتی ہے تے میکوں اندروں پاݨی چلݨ دی آواز آئی ہے تے میݙی اماں آواز ݙے تے آکھیا، ابو ہریرہ، اپݨی جا تے رک ونڄ، رک ونڄ، رک ونڄ۔ فرمیندن، میں رک ڳیاں، پاݨی چلدا پیا ہا تے میݙی ماں غسل کر تے کپڑے پا تے دوپٹہ سر تے رکھ تے ٻوہا کھولے تے ٻوہا کھلیندے ہوئے جیویں میں اندر داخل تھیاں، میݙی ماں آکھیا، ابو ہریرہ، دیر نہ کر، پہلے میں کلمہ پڑھ تے مسلمان تھیندی ہاں، پہلے میکوں اسلام وچ داخل فرما چا تے میݙا ٻچہ ول اڳوں ڳالھ بات کر میݙے نال۔ توجہ فرمیسو۔ ایں حدیث توں پتہ اے لڳا کہ ماں اگر کافر مشرک وی ہووے، اوندے نال تعلق تروڑݨ دا حکم شریعت وچ کائنی۔ جاڳدے پئے ہو؟ اچھا، ݙوجھی ڳالھ اے، حضور دی عظمت، لوگ آہدن حضور کجھ نہیں کر سڳدے۔ ایں حدیث توں پتہ لڳا جو مشرکہ ماں ہئی ابو ہریرہ دی، تے حضور دے دعا دا جو آکھے، سرکار دعا فرمائی اے، حضور ایویں دعا فرمائی اے، ابو ہریرہ آہدن میں گھر ڳیاں، میݙی اماں دھاں تے کپڑے بدل تے میݙے انتظار اچ ہئی، میں جیویں ڳیاں میݙی ماں کلمہ پڑھ تے مسلمان تھی ڳئی ہے۔ پتہ لڳا جو حضور دے منہ اچوں جیڑھی ڳالھ نکل ونڄے، اللہ اونویں تقدیر اپݨی بدل چھوڑیندے، اللہ اونویں رحمتاں فرما چھوڑیندے، جیویں سوہݨے نبی دی زبان اچوں الفاظ نکل ونڄن۔ اللہ پاک میرے چند الفاظ مختصر وقت دی مناسبت نال قبول فرماوے تے مرحومہ واسطے ذریعہ نجات بݨاوے۔ حضرات گرامی، ہک نعرہ مارو تے مفتی صاحب قبلہ دا وعظ شروع کراؤں۔ نعرہ۔